نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ مولا عباس دی آمد تے ساریاں کوں مبارکباد۔ انشاءاللہ کوشش کریساں تہاکوں پسند ہوسن میݙے قطعے۔ اے مہینہ ہے پر خوشیاں دا، تہاکوں خوشیاں نال مبارک۔ توجہ مجاہد حسین، میݙی محنت ݙکھائے۔ اے مہینہ ہے پر خوشیاں دا، تہاکوں خوشیاں نال مبارک۔ پیا ایڈوانس مبارکی ݙیندا ہاں، آندا سال شعبان مبارک۔ ݙیواں اکبر قاسم غازی دی، تہاکوں اصغر لال مبارک۔ ہووے مبارک مولا مہدی دی، لڄپال حسین مبارک۔ نعرۂ حیدری۔ لیٹ سمداں، سویل سمداں، سکون سارا سمیٹ سمداں۔ آصف بھائی توجہ۔ لیٹ سمداں، سویل سمداں، سکون سارا سمیٹ سمداں۔ نہ انجم خطرہ نہ خوف تھیندے، علم دی چھاں تے جو ہیٹھ سمداں۔ کر علم کوں سلام جھک کے، فضل دا بابا دعا کریسی۔ کر علم کوں سلام جھک کے، فضل دا بابا دعا کریسی۔ اظہار حسرت بیان کر چا، سخی دا پتر عطا کریسی۔ نہ چھوڑیں مشکل دے شاہ علم کوں، نہ چھوڑیں مشکل دے شاہ علم کوں، زہرا دا پتر وفا کریسی۔ دونوں ہتھ کھول کے، اچا ٻول کے، نعرۂ حیدری۔ نعرۂ حیدری۔ حیدر عباس کوں شیر آکھے، لڑی جنگ میدان صفین اتے۔ زوار صاحب، تہاݙی خاطر۔ حیدر عباس کوں شیر آکھے، لڑی جنگ میدان صفین اتے۔ عباس فقط 13 سال دا ہا، تھئی فوج حیران صفین اتے۔ پئے ابوذر قمبر داد ݙیون، تھئے خوش سلمان صفین اتے۔ ہن حسن منکر حیدر دے، عباس بݨائے غستان صفین اتے۔ گندے کوجھے تے موٹیاں ڳچاں تے پٹھے سارے عباس مارن۔ خوش تھی ابوذر سلمان آکھے تے پاڳل کتے عباس مارین۔ مجاہد حسین دی خواہش تے ولا ݙوجھی لنگا اساں پڑھدے پئے ہیں۔ اللہ خیر کرے، ساݙی حوصلہ افزائی ضرور کریسو، غلطی تھی ویندی، انسان ہے۔ حیدر عباس کوں شیر آکھے، لڑی جنگ میدان صفین اتے۔ عباس فقط 13 سال دا ہا، تھئی فوج حیران صفین اتے۔ پئے ابوذر قمبر داد ݙیون، تھئے خوش سلمان صفین اتے۔ ہن حسن منکر حیدر دے، عباس بݨائے غستان صفین اتے۔ حسین نبی تے سوار تھی ڳئے، نبی نے سجدہ طویل کیتے۔ زوار صاحب، حسین نبی تے سوار تھی ڳئے، نبی نے سجدہ طویل کیتے۔ حسین ہٹاواں یا سجدہ ݙیواں، نبی جلیل تے اپیل کیتے۔ حسین نبی تے سوار تھی ڳئے، نبی نے سجدہ طویل کیتے۔ حسین ہٹاواں یا سجدہ ݙیواں، نبی جلیل تے اپیل کیتے۔ شبیر مرضی دے نال راہسی، اعلان رب جلیل کیتے۔ توں اپݨا سجدہ طویل کر چھوڑ، قرآن ناطق دا رال ٻہہ ڳئے، تے سر سجدے توں چاوݨا کائنی، تیݙی کنڈ تے زہرا دا لال ٻہہ ڳئے۔ حسین جھولے کوں زینت زینت بخشی، جبریل جھولا جھلیندا رہ ڳئے۔ زوار صاحب، حسین جھولے کوں زینت بخشی، جبریل جھولا جھلیندا رہ ڳئے۔ حسین نازک کلی دا پھول اے، جبریل خوش تھی ݙسیندا رہ ڳئے۔ حسین جھولے کوں زینت بخشی، جبریل جھولا جھلیندا رہ ڳئے۔ حسین نازک کلی دا پھول اے، جبریل خوش تھی ݙسیندا رہ ڳئے۔ یاسین مزمل درود پڑھ کے پوشاک جنت پویندا رہ ڳئے۔ چا قرآن ناطق کوں اپݨے پر تے، جبریل پر تے کھدلیندا رہ ڳئے۔ اے میں اپݨی پسند دا شعر ہے، ہر ویلے میں دل اچ ایہو یاد رکھینداں، پکیندا ہی رہنداں، سݨیندا ہی رہنداں اپݨے آپ کوں۔ اللہ خیر کرے، تہاکوں سݨاوݨ چاہنداں۔ حسین رسول خدا دا بیٹا، حسین حسن دا پاک بھرا ہے۔ حسین رسول خدا دا بیٹا، حسین حسن دا پاک بھرا ہے۔ حسین دین خدا دا وارث، حسین عزت دا شہنشاہ ہے۔ یزید لعنتی خدا سݙیندے، حسین خدا دا وی خیر خواہ ہے۔ حسین عرش بریں دا مالک، حسین جنت دا بادشاہ ہے۔ اللہم صل علی۔ اے بزرگیں دے واسطے ہک قطعہ لکھے میں، اللہ خیر کریسی، پسند ہوسی۔ جاگیر جنت تاں وکدی پئی اے، ہے ریٹ جنت ولا علی دی۔ جاگیر جنت تاں وکدی پئی اے، ہے ریٹ جنت ولا علی دی۔ بشرط گھنݨ حلالی آوے تے نال ہووے صلاح علی دی۔ مجاہد سئیں توجہ، میرے جملے میں ضائع نہ تھی وینا۔ حق یا علی۔ جاگیر جنت تاں وکدی پئی اے، ہے ریٹ جنت ولا علی دی۔ بشرط گھنݨ حلالی آوے تے نال ہووے صلاح علی دی۔ انتقال حسن حسین ݙیسن، موہر ہوسی زہرا علی دی۔ جتھاں حسن اساں پلاٹ گھنسوں، اوندے نال جا ہے مولا علی دی۔ نہ اوسی فضا توں کھڑا رہویں، نہ جے تک زہرا دا لال ہوسی۔ جبریل کوں آہدی پئی جناب فضا علیہ الصلوٰۃ والسلام۔ نہ اوسی فضا توں کھڑا رہویں، نہ جے تک زہرا دا لال ہوسی۔ اڄݨ جھاڑو برتن دے کم تاں پئے ہن، نہ کنیز زہرا سنبھال ہوسی۔ ہݨ توں دستک ولا نہ ݙیویں۔ جبریل حسن پیغام سݨ ڳن، جبریل ویندیں توں بے شک ونڄ پیا، فضا مرضی دے نال ہوسی۔ کوئی در علی تے سوالی بݨ ڳئے، او پاک علی دا موالی بݨ ڳئے۔ کوئی در علی تے سوالی بݨ ڳئے، او پاک علی دا موالی بݨ ڳئے۔ کوئی بغض علی دے جے نال رکھدے، خیرات زہرا توں خالی ول ڳئے۔ بس ہݨ آخری ہے، انشاءاللہ تھوڑا ٹائم ݙیسن، فکر ہے۔ میدان خیبر تاں گول نظردے، علی مولا انمول نظردے۔ میدان خیبر تاں گول نظردے، علی مولا انمول نظردے۔ مولا مرحب کوں جتھاں مارے، اڄ اتھائیں ڈیزل پٹرول نکلدے۔ میدان خیبر تاں گول نظردے، علی مولا انمول نظردے۔ میدان خیبر تاں گول نظردے، علی مولا انمول نظردے۔ مولا مرحب کوں جتھاں مارے، اڄ اتھائیں ڈیزل پٹرول نکلدے۔ علی دا ویڑھا زہرا دی جھولی، جہاں تے مولا حسین آ ڳئے۔ علی دا ویڑھا زہرا دی جھولی، جہاں تے مولا حسین آ ڳئے۔ جبریل پراں تے ناں لکھیندے، قرآن اچ مولا حسین آ ڳئے۔ علی دی زوجہ خدا کوں آکھے، احسان مالک حسین آ ڳئے۔ اڄ ڄل کے حسن مبارکی ݙیوں چا، سلمان مولا حسین۔